أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزل ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن بۇ تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، سۈرە بەقەرىنىڭكى 127-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ كېلىپ توختاپ قالغاننىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا ئىبراھىم بىلەن ئىسمائىل كەبىنىڭ غولىنى قوپۇرۇۋېتىپ، پەرۋەردىگارىمىز، بىزنىڭ خىزمىتىمىزنى قوبۇل قىلغىن. سەن ھەقىقەتەن دۇئايىمىزنى ئاڭلاپ تۇرغۇچىسەن، نىيىتىمىزنى بىلىپ تۇرغۇچىسەن. پەرۋەردىگارىمىز، ئىككىمىزنى ئۆزەڭگە ئىتائەتمەن قىلغىن. بىزنىڭ ئەۋلادلىرىمىزدىنمۇ ئۆزەڭگە ئىتائەتمەن ئۈممەت چىقارغىن. بىزگە ھەجىمىزنىڭ قائىدىلىرىنى بىلدۈرگىن. تەۋبىمىزنى قوبۇل قىلغىن، چۈنكى سەن تەۋبىنى ناھايىتى قوبۇل قىلغۇچىسەن، ناھايىتى مېھرىبانسەن. پەرۋەردىگارىمىز، ئۇلارنىڭ ئىچىدىن ئايەتلىرىڭنى ئۇلارغا تىلاۋەت قىلىپ بېرىدىغان، كىتابىڭنى، يەنى قۇرئاننى، ھېكمەتنى، يەنى پاك سۈننەتنى ئۇلارغا ئۆگىتىدىغان، ئۇلارنى مۇشرىكلىك ۋە گۇناھلاردىن پاك قىلىدىغان بىر پەيغەمبەر ئەۋەتكىن. ھەقىقەتەن سەن غالىبسەن، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىسەن، دېدى. ئۆزىنى ئەخمەق قىلغانلاردىن باشقا كىم ئىبراھىمنىڭ دىنىدىن يۈز ئۆرۈيدۇ؟ ھەقىقەتەن بىز ئۇنى بۇ دۇنيادا پەيغەمبەرلىككە تاللىدۇق. شەك-شۈبھىسىزكى، ئاخىرەتتە ئۇ ياخشىلار قاتارىدا بولىدۇ. ئۆز ۋاقتىدا پەرۋەردىگارى ئۇنىڭغا، پەرۋەردىگارىڭنىڭ ئەمرىگە ئىتائەت قىلغىن، دېدى. ئۇ، ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغا ئىتائەت قىلدىم، دېدى. ئىبراھىم ۋە يەقۇب ئۆز ئوغۇللىرىغا ۋەسىيەت قىلىپ، ئى ئوغۇللىرىم، ئاللاھ سىلەرگە مۇشۇ دىننى، يەنى ئىسلام دىنىنى تاللىدى. پەقەت مۇسۇلمان پېتىڭلارچە ئۆلۈڭلار، يەنى ئىمانىڭلاردا مەھكەم تۇرۇڭلار، تاكى ئىمان بىلەن كېتىڭلار، دېدى. يەقۇب جان ئۈزۈۋاتقان ۋاقتىدا، سىلەر يېنىدا بارمىدىڭلار؟ شۇ چاغدا يەقۇب ئوغۇللىرىدىن، مەن ئۆلگەندىن كېيىن سىلەرگە كىمگە ئىتائەت قىلىسىلەر؟ دەپ سورىدى. ئۇلار، سېنىڭ ئىلاھىڭ ۋە ئاتا-بوۋىلىرىڭ ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاقلارنىڭ ئىلاھى بولغان بىر ئاللاھقا ئىبادەت قىلىمىز. بىز ئۇنىڭغا ئىتائەت قىلغۇچىمىز، دېدى. ئۇلار ئۆتكەن بىر ئۈممەتتۇر. ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭكى ساۋابى ئۆزلىرى ئۈچۈندۇر. سىلەرنىڭ ئەمەللىرىڭلارنىڭمۇ ساۋابى ئۆزۈڭلار ئۈچۈندۇر. ئۇلارنىڭ قىلمىشىغا سىلەر جاۋابكار ئەمەس. خوش. واذكر أيها النبي حين رفع إبراهيم وإسماعيل أسس الكعبة وهما يدعوان الله في خشوع ربنا تقبل منا صالح أعمالنا ودعائنا إنك أنت السميع لأقوال عبادك العليم بأحوالهم. ئەسلىسە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆز ۋاقتىدا ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەبىنىڭكى ئۇلىنى كۆتەردى. بۇ ئىككىسى شۇنداق خۇشۇ، تاۋادۇ بىلەن ئاللاھتىن قورققان ھالەتتە، يەنى قورقۇپ، قورقۇشى دۇئا قىلغان ھالەتتە بۇ ئىككىسىچۇ كەبىنىڭ ھولىنى كۆتەردى. كەبىنىڭ ھولىنى باستى. نېمە دەپ دۇئا قىلغان ھالدا؟ ھەي خۇدايىم، بىزدىن بىزنىڭ ئەمەللىرىمىزنىڭ ئەڭ ياخشىسىنى قوبۇل قىلغىن ۋە بىزنىڭ دۇئايىمىزنى قوبۇل قىلغىن. ربنا تقبل منا صالح أعمالنا ودعاءنا. دۇئائىنا دېيىلىپ قاپتۇ، ودعاءنا. ھەي خۇدايىم، قوبۇل قىلغىن بىزدىن، بىزنىڭ ئەمەللىرىمىزنىڭ ياخشىسىنى ۋە بىزنىڭ دۇئالىرىمىزنى قوبۇل قىلغىن. ھەقىقەتەن سەن بولساڭ، سېنىڭ بەندىلىرىڭنىڭ سۆزىنى ئاڭلىغۇچىدۇر ۋە ئۇ بەندىلىرىڭنىڭ ئەھۋالىنىچۇ بىلگۈچىدۇر دەپ. ربنا واجعلنا ثابتين على الإسلام منقادين لأحكامك واجعل من ذريتنا أمة منقادة لك بالإيمان وبصرنا بمعالم عبادتنا لك وتجاوز عن ذنوبنا إنك أنت كثير التوبة على عبادك واسع الرحمة بهم. ئەي خۇدايىم، بىزنى ئىسلام ئەقىدىسى ئۈستىدە، ئىسلام ئۈستىدە مۇستەھكەم قىلغىن. بىزنى سېنىڭ ئەمر-پەرمان ۋە ھۆكۈملىرىڭگىچۇ بويسۇنىدىغان قىلغىن. بىزنىڭكى ئۇرۇق-ئەۋلادلىرىمىزنىڭ ئىچىدىن ساڭا بويسۇنىدىغان بىر توپلۇم، بىر ئۈممەتنى يارىتىپ، بىر ئۈممەتنى چىقارغىن. يەنى ئىمان بىلەن ساڭا بويسۇنىدىغان بىر ئۈممەتنى بىزنىڭ ئۇرۇق-ئەۋلادلىرىمىزنىڭ قاتارىدىن قىلغىن. ۋە بىزگىچۇ ساڭا بولغان ئىبادەتنىڭ بەلگىلىرىنى كۆرسەتكىن ۋە بىزنىڭ گۇناھ، خاتا قىلمىشلىرىمىزدىن ئۆتۈۋەتكىن، ئەپۇ قىلىۋەتكىن. ھەقىقەتەن سەن بولساڭ ناھايىتى تۆۋىنى بەك كۆپ قىلغۇچىدۇر. بەندەڭگە ناھايىتى تۆۋبىنى بەك كۆپ قىلىسەن، يەنى ئۇلارنىڭ تۆۋبىسىنى بەك قوبۇل قىلىسەن ۋە ئۇلارغا بەك ناھايىتى رەھمىڭ ناھايىتى بەك كۆپ دەيدۇ. ربنا وابعث في هذه الأمة رسولا من ذرية إسماعيل يتلو عليهم آياتك ويعلمهم القرآن والسنة ويطهرهم من الشرك وسوء الأخلاق إنك أنت العزيز الذي لا يمتنع عليه شيء الحكيم الذي يضع الأشياء في مواضعها. ئەي خۇدايىم، مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدە سېنىڭ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇرۇق ئەۋلادلىرىنىڭ ئىچىدىن بىر پەيغەمبەر چىقارغىن، پەيغەمبەر ئەۋەتكىن. ئۇ پەيغەمبەر ئاش ئۈممەتلەرگىچۇ سېنىڭ ئايەتلىرىڭنى ئوقۇپ بېرىدۇ ۋە ئۇلارغا قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللانى شۇ ئۆگىتىدۇ ۋە ئۇلارغا شىركتىن ۋە يامان ئۇسۇل ئەخلاقتىن ئۇلارنىچۇ پاكىزلەيدۇ. ھەقىقەتەن سەن بولساڭ شۇنداق ئەڭ ئەزىز، غالىبكى، ئېنىڭغا بىر نەرسە ھېچقانداق توسالغۇ قىلالمايدىغان، مۇشۇنداق ھەر نەرسىنىڭ ئۈستىدە غالىبسەن. ھېكمەتلىك ئىش قىلغۇچىسەنكى، بىر شەيئىلەرنى ئۆز ئورنىدا قويىدىغان، ھەرقانداق شەيئىلەرنى ئۆز ئورنىدا قويىدىغان ھېكمەتلىك زاتسەن. ولا أحد يعرض عن دين إبراهيم وهو الإسلام إلا سفيه جاهل. ولقد اخترنا إبراهيم في الدنيا نبيا ورسولا وإنه في الآخرة لمن الصالحين الذين لهم أعلى الدرجات. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنى بولغان ئىسلام دىنىدىن يۈز ئۆرۈيدىغان ھېچقانداق مۇشۇ ئەقىلسىز، بىلىمسىزلاردىن باشقا يۈز ئۆرۈيدىغان باشقا بىر كىم يوق. ئەلبەتتە بىز تاللىدۇق، بىز دۇنيادا ئىبراھىم ئەلەيھىسسالامنىچۇ نەبىي ۋە رەسۇل قىلىپ تاللىدۇق. ۋە چوقۇم ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا ئاخىرەتتە ئەڭ يۇقىرى دەرىجە ئىگىسى بولغان ياخشى كىشىلەرنىڭ قاتارىدىندۇر. وسبب هذا الاختيار مسارعته إلى الإسلام دون تردد حين قال له ربه أخلص نفسك لله منقادا له، فاستجاب إبراهيم وقال أسلمت لرب العالمين إخلاصا وتوحيدا ومحبة وإنابة. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىبراھىم ئەلەيھىسسالامنى بۇ بۈيۈك ۋەزىپىگە تاللاشنىڭ سەۋەبى، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىسلام دىنىغا ئىككىلەنمەستىن دەرھال ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەپ بولغۇچىلىك ئارىلىقتا، ئەسلىم دەپ بولغۇچە ئارىلىقتىن دەپ، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ناھايىتى تېز ئىجابەت قىلىشىدۇر ئىسلامغا، يەنى ئىككىلەنمەستىن دەرھال ئىسلامغا مايىل بولۇشىدۇر. ئۆز ۋاقتىدا رەببى نېمە دېگەن؟ سېنىڭ نەپسىڭنى پەقەت ئاللاغا ئوڭچ قىلغىن، ئۇ ئاللاغا بويسۇنغان ھالدا دېگەن ۋاقىتتا ئىككىلەنمەستىن ئىسلامىيەتقە دەرھال ئالدىرىشى، دەرھال يۈگۈرۈشى. بۇ تاللاشنىڭ سەۋەبى بۇ دەيدۇ. شۇ سەۋەبلىك، قانداق قىلدى؟ ئاللا چاقىرغان چاغدا، ئۆز نەپسىڭنى ئاللاغا، ئۇ ئاللاغا بويسۇنغان ھالەتتە ئىخلاس قىل دېگەندە، ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ دەرھال ئىجابەت قىلدى ۋە دېدى، ئىسلام كەلتۈردۈم مەن ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغا، خالىس ئوڭ چىققان ھالەتتە ئۇ رەبنى ۋە بىر دەپ ئېتىقاد قىلغان ھالدا ۋە ياخشى كۆرگەن ھالدا ۋە ئۇ ئاللاغا قايتقان ھالدا مەن ئالەمنىڭ پەرۋەردىگارى بولغان ئاللاغا بارلىقىمنى تاپشۇردۇم، يەنى مەن ئىسلام كەلتۈردۈم دەپ مۇنداق دەرھال ئىجابەت قىلىشقا ئالدىردى. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبەر تاللاشنىڭ سەۋەبى شۇ دەيدۇ. وحث إبراهيم ويعقوب أبناءهما على الثبات على الإسلام قائلين: يا أبناءنا إن الله اختار لكم هذا الدين وهو دين الإسلام فلا تفارقوه أيام حياتكم ولا يأتيكم الموت إلا وأنتم عليه. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە يەقۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىككىيلەن ئۆزلىرىنىڭ ئوغۇللىرىنى ئىسلام ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشقا قىزىقتۇردى. بۇ ئىككىسى دېگەن ھالدا نېمە دەپ، ھەي ئوغۇللىرىم، ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ئۈچۈن مۇشۇ دىننى، ئىسلام دىنىنى تاللىدى. ئۇ ئىسلام دىنىدۇر. ئۇ ئىسلام دىنىدىن سىلەر ياشىغان مۇددەتتە ھېچ ئايرىلماڭلار. ۋە سىلەرگە ئۆلۈممۇ كېلىپ قالمىسۇن، لېكىنلام سىلەر بولساڭلار ئاشۇ ئىسلامىيەتنىڭكى، ئىسلام دىنىنىڭ ئۈستىدە ئۆلۈڭلار. ھېچ بۇ دىندىن ئايرىلماڭلار دەپ. أكنتم أيها اليهود حاضرين حين جاء الموت يعقوب إذ جمع أبناءه وسألهم ما تعبدون من بعد موتي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له منقادون خاضعون. ھەي يەھۇدىيلار! سىلەر يەقۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆلۈم كەلگەن چاغدا قېشىدا بارمىتىڭلار؟ ئۆز ۋاقتىدا يەقۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئوغۇللىرىنى توپلىدى ۋە ئۇلاردىن سورىدى، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن نېمىگە چوقۇنىسىلەر؟ نېمىگە باش ئۇرىسىلەر؟ نېمىگە ئىبادەت قىلىسىلەر دەپ. ئۇلار دېدىكى، سېنىڭ رەببىڭ، ئىلاھىڭ بولغان، سېنىڭ ئىلاھىڭغا ئىبادەت قىلىمىز. ۋە سېنىڭ ئاتا-بوۋىلىرىڭ بولغان ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، مۇشۇلارنىڭكى ئىلاھىغا، يەنە مۇشۇنىڭغا ئىبادەت قىلىمىز، يەنى بىر ئىلاھقا ئىبادەت قىلىمىز. ۋە بىز ئۇ بىر ئىلاھ ئۈچۈن نېمە قىلغۇچىدۇر؟ مۇنقادۇنە خادىئۇنە. بويسۇنغۇچىدۇر ۋە ئۇنىڭغىچۇ بويۇن ئەگكۈچىدۇر، دېدى. تلك أمة من أسلافكم قد مضت، لهم أعمالهم ولكم أعمالكم، ولا تسألون عن أعمالهم، وهم لا يسألون عن أعمالكم، وكل سيجازى بما فعله، ولا يؤاخذ أحد بذنب أحد، ولا ينفع أحدا إلا إيمانه وتقواه. ئاشۇ بىر سىلەردىن ئىلگەركى بولغان بىر ئۈممەت. ھەقىقەتەن ئۇ ئۈممەت ئۆتۈپ كەتتى، بۇندىن بۇرۇنقى ئۈممەت ئۇ. ئۇلار ئۈچۈن ئۇلارنىڭ قىلمىش، ئەتمىش ھەرىكەتلىرى ئۆزىگە. ولكم أعمالكم. ۋە سىلەرنىڭمۇ، سىلەر ئۈچۈنمۇ سىلەرنىڭ قىلمىش، ئەتمىش ھەرىكەتلىرى سىلەرگە. ئۇلارنىڭ ئىش-كۈچلىرىدىن ھېچ بىر سورالمايسىلەر سىلەر. ۋە ئۇلارمۇ سىلەرنىڭ ئەمەللىرىڭلاردىن ھېچ سورالمايدۇ. ھەر بىرسى ئۆز قىلغىنىغا قارىتا جازا ۋە مۇكاپاتقا لايىق بولىدۇ. بىر كىمنى بىر كىمنىڭ گۇناھى بىلەنچۇ جازاغا تارتىلمايدۇ. ۋە بىر كىمگە پەقەتلا ئۇ كىمنىڭ ئىمانى ۋە ئەمەل ئىخلاسى ۋە تەقۋالىقىلا پايدا يەتكۈزىدۇ. باشقا نەرسىچۇ ھېچقانداق ئۇنىڭ پايدىسى بولمايدۇ، دەيدۇ. خوش. ئەم بۇ يەردە قىسمەن بىر بالاغىي، وإذ يرفع، مەسىلەن، بالاغەت قائىدىلىرىگە، بالاغەتكە ئالاقىدار. مانىڭدا ئۆز ۋاقتىدا كۆتەردى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇللانىڭكى ھولىنى دېدى دەپ، وإذ يرفع، كۆتۈرىدۇ دەپ. بۇ يەردە ئەسلى وإذ رفع دېگەن بولسا بولاتتى دېمەكچى ئەمدى. بۇندىن بۇرۇن بولغان ئىش بولغاندىن كېيىن مازى سىيغىسىنى كەلتۈرمەي، بۇ يەردە بۇ تەبىرات نېمە بىلەن بولدى؟ مۇزارى سىيغىسى بىلەن كەلدى. مادىنى ھېكايە قىلغانلىقنى جەھەتتىن. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭدا ئاڭلىغان ئادەم خۇددى مۇشۇ ۋەقەلىكنى كۆرۈۋاتقاندەك، مۇشۇنىڭغا، مۇشۇ بىناغا، بىنانىڭ ھولىغا قاراپ تۇرغاندەك مۇشۇ كۈننى ئەسلىسۇن ئۈچۈن. ياكى مۇشۇ بەننا بولغان، مۇشۇ بىناكارچى، مۇشۇ مۇھەندىس، مۇشۇ بەيتنىڭكى ئىنژېنېرى بولغان ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ، مۇشۇنى قاراپ تۇرغاندەك مۇشۇ ئەھۋالنى ھېس قىلسۇن ئۈچۈن دەيدۇ. شۇ سەۋەبلىك بۇ يەردە مۇزارى سىيغىسىدىن كەلدى دەيدۇ. مادى سىيغىسىدىن ھېكايە قىلىنىپ. ئەت-تەۋۋابۇر رەھىم. تەۋۋاب بۇ ئىككىلا سىيغە مۇبالەغە. پەئئال ۋە پەئىل سىيغىسىدىن كەلدى. تەۋۋاب، پەئئال، رەھىم، پەئىل. بۇ ھەممىسى ئىككى سىيغە مۇبالەغە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلەرنىڭ تەۋبىسىنى بەك قوبۇل قىلغۇچى ۋە ئۇ بەندىلىرىگە بەك رەھىم قىلغۇچى دېمەكچى دەيدۇ. ومن يرغب عن ملة إبراهيم. مەن بۇ يەردە ئىستىپھامكەن، بۇنىڭدىن ئىنكار مەقسەت قىلىنىدۇ. يەنى ئۇنىڭ مەنىسى نېمە دېمەكچى دېگەندە، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىللىتىدىن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىدىن يەنە پەقەت لېكىنلاملا ئەخمەق، دۆت، كالۋاڭلار مۇشۇ يۈز ئۆرۈيدۇ. كىم يۈز ئۆرۈيتتى؟ ھېچكىم يۈز ئۆرۈمەيدۇ زادى. ئاشۇنىڭدىن باشقا دېمەكچى دەيدۇ. بۇ يەردە ومن-دىكى مەن ئىستىپھام، بۇنىڭدا ئىنكار مەقسەت قىلىنىدۇ. وإنه في الآخرة لمن الصالحين. وإنه في الآخرة لمن الصالحين. بۇ ئاخىرەتتە بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئەڭ ياخشى سالىھ بەندىلەرنىڭ قاتارىدىن بولىدۇ، دېدى. چۈنكى بۇ ئاخىرەت ھېلىقى نېمىدىن بۇ؟ مۇغەييەباتتىن بولغاچقا، مۇغەييەبات، غەيبىي ئىشلار. غەيبىي، مەھسۇس ئەمەس، غەيبىي بولغاچقا، بۇنىڭدا وإنه، ئىن بىلەن لمن الصالحين دەپ لام تەكىت بىلەن تەكىتلەپ كەلدى. ئەمما دۇنيانىڭكى، مۇنداق مەلۇم بولغان، مەشھۇد بولغان بۇ نەرسە بولغان بولسىدى، مۇنداق قىلمىغان بولاتتى. ئەمما غەيبىي بولغاچقا، بۇ يەردە ئارقىمۇئارقا ھۇرۇپ تەكىت بىلەن كەلدى. بۇ ئاخىرەتتىكى ئىش غەيبىي بولغاندىكىن، بىزگە ھازىر غەيبىي بولغاندىكىن. إذ قال له ربه أسلم. بۇنىڭدا بىر ئىلتىپات بار-دە. بۇ ئىلتىپاتنىڭ ئۆزىمۇ ھېلىقى بىر مەھاسىنىل باياننىڭكى، ئىپادىلەشنىڭكى ناھايىتى گۈزەللىكىنىڭ قاتارىدىن-دە. مەيەردە يۇقىرىدا، مەسىلەن، نېمە كەلگەن بۇنىڭدا؟ بۇ نېمە بولغانتى دېگەندە، مۇتەكەللىم بىلەن كەلگەن بولۇپ، إذ قال له ربه أسلم. غايىبتىن مەيەردىچۇ خىتاب مۇخاتەبكە ئىلتىپات قىلىش بولدى. بۇ ئىلتىپاتنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، ئايناق نېمە بولىدۇ. خۇددى قۇرئانى كەرىمدىمۇ، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون دەپ دەسلىۋىدە مۇتەكەللىم كەلتۈرۈپ، ھەبىبۇن نەججار دېگەن كىشى، وما لي لا أعبد الذي فطرني دەپ، مۇتەكەللىم سىيغىسى بىلەن ئىپادىلەپ، كېيىن وإليه ترجعون، ئاللاغا قايتىشلانماسمۇ؟ نېمە بولدى ماڭا؟ وما لي لا أعبد الذي فطرني. مېنى ياراتقان زاتقا نېمىشقا مەن ئىبادەت قىلمايمەن؟ ئۇ زاتقا ھەممەيلەن قايتۇرۇلسىلەرمەسمۇ؟ مەجبۇر قايتىسىلمەسمۇ؟ دەپ دەسلىپىدە مۇتەكەللىم كەلتۈرۈپ، كېيىن، ئۇ مۇخاتەب كەلتۈردى. بۇ ئىلتىپات. بۇ كالامدىكى بىر خىل ھۆسن لاتاپەتنى، بۇ باياننىڭكى مەھاسىن، گۈزەللىكىنى پەيدا بەردى بۇ. خوش. قال أسلمت لرب العالمين. بۇنىڭدا أسلمت لك دېمىدى-دە مانا. أسلمت لرب العالمين دەپ. چۈنكى ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن بولغان، يەنە جاۋابمۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن بولغان جاۋاب يەنە مۇشۇ ئۇسۇلدا كەلدى. نېمە دېگەن؟ إذ قال له ربه أسلم دېگەندە، ئۆز ۋاقتىدا دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام ئۈچۈن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ رەببى ئىسلام كەلتۈر دېگەن دېدى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ رەببى ئىسلام كەلتۈر دېگەن. دېگەچكە ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئالەمنىڭ رەببىگە ئىسلام كەلتۈردۈم دېدى. ئايەدە ربه أسلم بولغاچقا مەندە رب العالمين دېدى دەيدۇ. ھەرگىز قال أسلمت لله مانا دېمىدى. يەنى رب العالمين دېدى. نېمە ئۈچۈن؟ إذ قال له ربه أسلم، ربه، ئاشۇنىڭغا ماسلاشقانلىقنىڭ جەھىتىدىن. جاۋابمۇ مۇشۇ سۈرەتتە كەلدى دەيدۇ. خوش. قالوا نعبد إلهك وإله آبائك. ئەمدى ئابا، بۇ ئابا دېگەن تاغا، ئاتا، دادا، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ-دە بۇنىڭدىن. ئابا دېگەندىن. تاغىسى كىم؟ ئىسمائىل ئەلەيھىسسالام. ئاتىسى ئىسھاق ئەلەيھىسسالام. چوڭ دادىسى يەنە ئىبراھىم ئەلەيھىسسالام. ھەممىسىچۇ يەقۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسى، ئىبراھىم ئەلەيھىسسالام دادىسى، ئىسمائىل ئەلەيھىسسالام تاغىسى، ئىسھاق ئەلەيھىسسالام ئاتىسى. دېمەك، ئابا، ئەب دېگەن كەلىمە ئاتا، تاغا، چوڭ دادا، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. مۇنداق ھەم كېلىدىكەن. بۇ ھېلىقى تەغلىب دېگەن بابتىن. خۇددى قەمەرەين دەپ قويدى، مەسىلەن، ئىككى ئاي دەپ. ئاسماندا ئەمەلىيەتتە ئىككى ئاي يوق، ئاي بىلەن كۈن بار. ھەرەمەين دەيمىز، ئىككى ھەرەم دەپ. ئىككى ھەرەم يوق، بىر ھەرەم بىر. ئەمما مەككە ۋە مەدىنە ھەرەمەين دەپ ئاتالغان تەغلىب بابىدىن. ئەبەۋەين دەپ بىر ئادەمنىڭ ئىككى ئاتىسى بولمايدۇ. ئۇنىڭ مەقسەت ئاتا ۋە ئانا مەقسەت. ئانىڭغا ئوخشاش بۇ يەردىچۇ ئابا، بۇنى تەغلىب بابىدىن دەيدۇ. خوش، دەرسىمىز بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭغا كۇپايىلىنىپ تۇرىمىز. دەرسىمىزنىڭ داۋامى، ئاللا خالىسا، ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.